ادا نشتگیں براتاں، کماشاں، ماس گوہاراں، کستریں گونڈکیں گوہارکاں، شما درستانی منواراں۔ اے گپا ہچ شک نیست کہ مئے شما درستینانی قومی ذمہ واری ایں۔ بلے منوار ایگیا کہ ہما وڑا کہ شما مارا اے مارشت داتا، شما اے تسلسل زندگ داشتا۔ مرچی دہمی روچ انت کہ شما ہمے سلسلہ برجا داشتا، ہمے روڈانی سرا، ہمے گرمی ءِ تہا، ہمے نیم روچ ءِ گرمی ءَ کہ ادا ساہدار ہم وتی لوگاں چہ در اتک کت نہ کناں، بلے شما وتی مخلوق ءِ، وتی گوہار، وتی ہمراہ، وتی سنگتانی گوما ہمکوپگ بوگ و اے ثابت کرتا، اے گرمی بہ بی یا شپ بہ بیتیں، درائیں آزمان ءِ چیرا نندگ و ادا زند گوازینگ ارزان نہ ایں۔ انچو کہ ما وت زانیں کہ مئے ہم لوگا مردم استاں، مئے چکانی وانگ استے، زندگی آدگہ جیڑہ استا، بلے درائیں چیز سائیڈ کنگ ما ادا اتکگاں، انچو ما سرپد باں کہ شمئے ہم زند ءِ ہزار جیڑہ استا، بلے مئے واسطہ مستریں وشی ءِ گپ ہمیش انت کہ شما ہمے انقلاب ءِ ہمے تسلسل دیما آورتا، شما پیش داشتا کہ مزاحمت چیارا گوشاں۔ مئے واسطہ مارا ادا مردم گوشاں کہ شمئے آئیگا مارا حوصلہ رستا، بلے یقین کنے کہ ما شمئے اے مستقل مزاجی ءَ گندیں، ما شمئے اے قربانی ءَ، ما شمئے ہمت حوصلہ ءَ گنداں، گڑا مارا چہ شما ہمت رسیتے، حوصلہ رسیتے۔ یک چیزے ہستے کہ مرچی ہمے ریاست ءِ اوں ما منواریں کہ مارا شمارا جبر ءِ اذیت ءِ اصل شکل پیش داشتگے۔ مئے و شمئے ہما گونڈو کہ ما سرپد بوتگاں کہ ریاست ءِ ہما ظلم و جبر ءِ قصہ ہستیں، آ گوستگیں 20 سالاں بوتا، بلے بلکہ نوں آئی ءِ چہرہ جتا ایں، نوں آئی ءِ ظلم و جبر ءِ دروشم جتا با، دگہ رنگے آئے باں۔ بلے ریاست مئے ہرچ آؤکیں پدریچ ءَ را اے پیش دارگ ءَ کہ ریاست ءِ اصل چہرہ ہمیش ایں۔ ہما قومانی تہا کہ آ داں وتی چکاں کتابانی توکا ظلم و جبر ءِ قصہ وانینگ ءَ، بلے مرچی اے ریاست مارا پریکٹیکلی پیش دارگ ءَ کہ تیر چی یے، تپنگ چی یے، بمب چی یے، و تا مرچی مئے شمئے درستینانا وت راہ پیش دارگ ءَ۔ مرچی ما شمئے مزاحمت ءِ راہ گچین نہ کرتا، مرچی ما شما در نیاتکگا لوگا، مرچی مئے شمئے توکا اے سمائی پیداک نہ بوتا۔ مرچی ریاست ءِ ہما ظلم و زوراکیا مارا شمارا انچو باسما کرتا، مرچی ریاست ءِ ہما 20 سال ءِ جبرا مارا انچو مجبور کرتا کہ ما مرچی زور پہ باشعور بوتگیں، ما مرچی زور پہ وتی قوم ءَ، وتی قوم ءِ ضرورتاں، وتی مخلوق ءِ درپدری و بزگیاں ما محسوس کنگا ایں۔ مارا شمارا ادا ہچ وڑیں تربیت نیستیں۔ کسے ءَ تربیت نہ داتا۔ ہما اسکول، ہما نام نہادیں اسکول کہ ادا صرف معاشرتی علوم وانینگ بیتیں، ہما اسکول ءِ توکا ہمے معاشرتی علوم ہم مارا نہ وانینگ بیتیں۔ ہما جاگہ کہ ہمے اسکول کہ پہ دگہ قومانی واسطہ ادا پچاں، ہمے اسکول کہ پنجاب ءِ توکا پچاں، بلے ہمے اسکولانی در بلوچستان ءِ زمین ءِ سرا بنداں۔ پرچا؟ پرچا کہ ریاست مدام ترسگا بوتا۔ ریاست مدام ترسگا بوتا کہ ما شما وانیں، ما شما زانیں۔ ریاست بلوچ ءَ زانتے، بلوچ ءِ ہما مزاحمتی تحریک ہستے، بلوچ ءِ ہما مزاحمتی سوچ ہستے، مزاحمتی فکر ہستے، نظریہ ہستے، آئی ءَ را زانتے۔ و ریاست ءِ مدام ترس ہمے چیز ءِ سرا بوتا۔ ریاست ءَ مدام ہمے چیز ءِ سرا خوف زدہ بوتا، بلوچ باسما بہ بیتے، بلوچ یک جاگہ بہ بیتے۔ بلے مروچی یک برے پدا پوریں بلوچستان ہواریں، پوریں بلوچستان یک جاگہ ایں۔ مرچی اگاں ما شما ادا گوادر تہا نشتگ ایں، ادا کرفیو وڑیں جاگہ ءِ توکا ما شما بند ایں، مئے کرا نہ نیٹ ورک ہستیں، نہ روڈ پچاں، نہ مئے مخلوق حالا صحیح، بلے پوریں بلوچستان مرچی لوگا چہ در اتکا مئے شمئے واسطہ۔ اجتماعی سوچ ہمیش انت۔ قومی سوچ ہمیش انت، اجتماعی سوچ ہمیش انت۔ وقتے کہ ما مدام ہمے گپا گوشیں کہ بحیثیت بلوچ مئے شمئے سرا ذمہ واری است، گڑا آ ذمہ واری ہمیش انت کہ مروچی اگاں جہلاوان ءَ بلوچ ءِ سرا یک درد تکلیفی کئیتیں، اندوناکی کئیتیں، گڑا سراوان ءِ مخلوق بزانتیں۔ مرچی اگاں مکران ءِ بلوچ اگاں تنگی و تکلیفی ءِ توکا بیتیں، گڑا کوئٹہ بیلٹ ءِ مردم بزانتیں۔ و ہمے یکیں چیز مارا شمارا ہوار کنتیں، ہمے یکیں چیزیں کہ مارا شمارا زندگ دانتیں، ہمے یکیں چیزیں کہ مارا شمارا باندات ءِ واسطہ، آؤکیں مئے باندات ءِ واسطہ زندگ داریتیں، ہمے یکیں چیزیں کہ مارا شمارا راجدپتر ءِ توکا زندگ داریتیں۔ یک چیزے گوشیں کہ کمیٹڈ بوگی، زانگی، سرپد بوگی کہ ما شما اے تحریک کہ مرچی ما شما اتکگا، اے روڈانی سرا نشتگا، گڑا پرچا اتکگا؟ لہتے بنیادی سوال ءَ، بلے مارا شمارا اے سوالانی جواب پٹگی، مارا شمارا زانگی۔ مرچی درستاں چہ زیادہ کمیٹڈ بوگ لازمی، پرچا کہ اولی سرا مارا ہمے گپا کنن کہ اے مردماں چار نعرہ جتا و چار مچی ہوار کرتا، بلوچ مخلوق جذباتی، باندا ہمے مخلوق پدا روتی وتی لوگا نندگی۔ بلے شمارا اے موقف غلط ثابت کنگی، شمارا اے پیش دارگی کہ بلوچ جذباتی نہ، بلوچ کمیٹڈ ہے، بلوچ وتی مخلوق ءِ گوما ہوار ہے، بلوچ وتی درد ءَ وتی تکلیف ءَ زانتے۔ بلوچ مرچی ہمے گرمی ءِ تہا کہ شما ادا نشتگے، مرچی 5 روچے کہ کوئٹہ ءَ دھرنا جاری، مرچی 8 روچے کہ تربت ءَ دھرنا جاری، ہمے کمٹمنٹ ءِ گوما، ہمے وڑا کہ ما شما کمیٹڈ ایں۔ مئے ادا زید ءَ واجہ نندوک ات، ہمے گپا کنگے کہ مارا باور بوگا نہ کہ گوادر ءِ مخلوق ادا نشتا اے گرمی ءِ سرا۔ ما دگہ جاگہ بچارے گڑا ہما دا کہ مچی کنائینگ بتے، گڑا آ دا اولی سرا مردمانا بریانی ءِ لالچ دیگ بیتے۔ آودا اولی سرا۔ بلے مارا شمارا بریانی والا کارکن بوگی نہ انت۔ مارا شمارا کمیٹڈ بوگی، ما شما کمیٹڈ ہیں۔ مرچی مئے شما اے مچی ظاہر کنتے کہ ما شما کمیٹڈ ہیں، بلے مارا شمارا اے چیز ظاہر کنگی۔ مرچی کے حالات بہ باں، باندات بہ بیتے۔ ریاست ہرچ وڑے کریک ڈاؤن کنتے۔ ریاست جنتے، ریاست کشیتے، ریاست دور دنتے، ریاست بے روزگار کنتے، ریاست ہر وڑا تئی واسطہ راہ بند کنتے۔ پرچا کہ تو سمائی نیمگا روگائے۔ ہمے سمائی ریاست واسطہ درستا چہ زیادہ خوفناکی چیزے۔ بلے مارا شمارا ذہنی طور ءَ تیار بوگی۔ مرچی اگہ شما ادا نشتگے، شما اگہ اے چیز ءَ سرپدے، مرچی اے فیصلہ شمارا کنگی کہ آیا شما آؤکیں سکی و سوریانی گوما ہوار بوگا تیارے یا تیار نئے۔ اگہ واقعی شمارا اے چیز پیش دارگی کہ شما جذباتی، گڑا بروے وتی لوگانی توکا بنندے۔ بلے منا وتی بلوچ قوم ءِ سرا یقین ہے، منا اے اوست استے، اے بھروسہ استے کہ منی بلوچ یک کمیٹڈ مخلوقے، منی بلوچ وتی قوم ءِ، وتی راج ءِ سکی و سوریاں زانتے و مارا شمارا اے ثابت کنگی۔ مرچی تیوگے دنیا ءِ چمداروکا بہ ما و بہ شما۔ مرچی پورا اے دنیا ءِ چمداروکا کہ بلوچ چکا حدا تک یک جاگہ۔ پورا پاکستان ءِ الیکٹرانک میڈیا، سوشل میڈیا بیتے، پرنٹ میڈیا بہ بیتے، ہرچ وڑا منی و تئی اے نندانکارا، منی تئی اے مچی ءَ را غلط ثابت کنگا ایں، آئی ءَ را دگہ رنگ دئیگا ایں، آئی ءَ را دگہ دروشم دئیگا انت، آئی ءَ را مختلف ملکانی کہ استے ایجنٹ مارا شمارا قرار دئیگ بوگا ایں، مارا ہمایانی حکمت عملی ءِ سرا گوشگا ایں کہ ادا ما شما نشتگا، بلے مارا شمارا اے چیز ثابت کنگی کہ ما شما وتی زمین ءِ خاطرا نشتگا۔ ما شما وتی آؤکیں باندات ءِ واسطہ ادا نشتگا۔ ما شما ادا چار ووٹانی واسطہ نہ نشتگا۔ ما شمارا ادا دروگ دلاسا نہ دییں کہ ما ادا مرچی آتگے گڑا باندا ما سیٹ گرے و ما شمارا ادا روڈ دئیں، ما شمارا ادا آپ دئیں۔ انا، ما شما وتی باندات ءِ واسطہ، باندات ءِ رکینگ ءِ واسطہ، مئے شمئے پجار، مئے شمئے بقا کہ مرچی رکینگ نہ بوگا ایں، ہمائی ءِ واسطہ مارا شمارا وتی باندات ءِ واسطہ، آؤکیں پدریچ ءِ واسطہ اے فیصلہ کنگی۔ و اے فیصلہ مارا مرچی شمارا کنگی، مرچی مارا شمارا۔ بلوچستان ءِ ہزاراں ہما نوجوان کہ مرچی ہزارانی توکا ایں کہ 20 سالیں پاکستان ءِ ٹارچر سیلانی توکا بند انت، شہید بوتگ انت۔ ہمے وڑیں نوجوان کہ ادا شما نشتگے، ہمے وڑیں نوجوان بوتگاں، ہمے وڑیں پیر کماش بوتگاں، ہمے وڑیں چک زالبول بوتگاں، آوانی زند ءِ واسطہ وتی واب بوتگاں، آوانی واہگ بوتگاں، آواں زند گوازینگ لوٹتا، آواں وتی فیملی زندگ دارگ لوٹتا، آواں وتی مستقبل جوڑ کنگ لوٹتا، بلے آواں اے درائیں چیزانی قربانی پرچا داتا؟ آیا آواں وتی زند دوست نہ بوتا؟ آیا آیانا وتی جن و چک دوست نہ بوتگاں؟ آیا آیانا فیملی نہ بوتا؟ آیا آ وانندہ نہ بوتگاں؟ آیا آوانا وتی زندگی دوست نہ بوتا؟ انا، آوانا و ہمے وڑا زند دوست بوتا۔ آ ہم منی تئی وڑا زند گوازینگ لوٹگا بوتگاں۔ آ ہم ڈاکٹر و ٹیچر بوتگاں۔ اگاں آ بلوٹتینا مرچی آ مزن مزنیں سرکاری افسر جوڑ بوتگ اتاں، مرچی آ مزنیں بنگلہانی توکا نشتہ اتاں، مرچی آ مزنیں گاڑیانی توکا اتاں۔ بلے مرچی 20، 20 سال ایں کہ آ پاکستان ءِ زندانانی توکا بنداں۔ پرچا بنداں؟ پرچا بنداں؟ ہمے سوال ءَ بچارے کہ آ چے وجہ ءَ بنداں؟ پرچا کہ منی و تئی واسطہ آواں جہد کتگا۔ او مرچی منی تئی ذمہ واری، مرچی کہ ما شما ہمے نسل رستگیں، مزن بوتگیں، ما شما ظلم دیستا، جبر دیستا، مرچی مئے شمئے ذمہ واری کہ ہما مردمانی نظریہ ءَ ما شما دیما ببراں۔ ہما مردم کہ شہید بوتگاں، ہما مردمان کہ واب دیستا، ہما مردمان کہ اے سرزمین ءِ واسطہ واب دیستا، ہماوانی واب مارا شمارا پورا کنگی آ۔ ہما سیاسی کارکن کہ مرچی 20، 20 سالے، 15 سالے کہ آوانی لوگا، آوانی مردم تک نزانن کہ آ زندگا یا مرتگا۔ آوانی جن چک ودار آیاں آیانی واسطہ۔ گونڈ گونڈے چکاں کہ آ 10 سال عمرا بوتگا، مرچی آ 15، 20 سال، 30 سال عمرا سر بوگایاں۔ ہما جنین چک، ہما دشتر کہ آ نشتگاں، 10، 10 سالیں وتی دشتارانی واسطہ نشتگاں کہ آ وتی زندا دیما شت نہ کناں، زند گوازینت کت نہ کناں۔ ہما مات گوہار کہ آ شپ رو درد و تکلیف توکا، اذیت توکا زند گوازینگایاں۔ ہما مردم کہ یک 6 فٹ کوٹی توکا بند انت، ہما کہ روچ نہ گندیت، ہما کہ گوات نہ گندیت، ہما نزان شپ کدی بیت، ہما نزانت روچ کدی بیت انت، ہما کہ شپ روچ ہمے اذیت توکا بوگا انت کہ آ یک بلوچے، پرچا کہ آ یک باسمائیں بلوچے ات، پرچا کہ آئی سوال کنگا زانت، پرچا کہ آئی ریاست ہما ظلم زوراکی استا آیانی سرا سوال کنگا زانت۔ پرچا آ بہادر ات، پرچا آ نڈر ات، پرچا کہ آ سرپد بوگا ات کہ منی قوم ءِ سرا، منی راج ءِ سرا چی بوگا انت۔ گڑا مارا شمارا مرچی ہمے باسمائی ءَ چہ درآیگی انت۔ پارلیمنٹ ءِ توکا، اسمبلی ءِ توکا گپ بوگا انت کہ ما شما ادا گوادر ءَ نشتگاں، ما شما ترقی مخالف قوت ایں۔ ہما مردم کہ زی گوادر ءِ ہمے روڈانی سرا ہمے گپا کنگا اتاں کہ مئے اگا گپ گوشدارگ نہ بوتاں، مئے ہما پرامن کہ گپ استا، مطالبہ استا، آ گوشدارگ نہ بوتاں، گڑا ما بی ایل اے یا بی ایل ایف ءِ کیمپانی توکا رواں۔ ہما مردم مرچی شتگ اسمبلی ءِ توکا گوشی ترقی مخالف قوت ءَ۔ نام نہادیں لیڈر ایشاں، ہما کہ ووٹ ءِ واسطہ تی در ءِ دپا کایاں گڑا ایشاں۔ شمارا ہمے فرق زانگی۔ ہما مردم کہ زی ءِ روچا ادا ہزاراں مچی، لکھاں مچی مچ کو چار سیٹ ءِ واسطہ، ووٹ ءِ واسطہ۔ ہمے سیٹ کہ مرچی بلوچ ءِ، ہمے گوادر ءِ سرا کہ بلوچ مات و گوہار ادا گاڑیانی دیما لگت مال کنگ بوتاں، ہمے مات و گوہارانی کہ ادا چادر چکگ بوتاں، ہمے مات و براسانی کہ ادا لاش کپوک بوتاں، بلے ہمے مردم کہ وقتے اسمبلی ءِ کرسی ءِ سرا نشتگ گڑا آوانی چم بند بوتاں، آوانی گوش کر بوتاں۔ وہدے کہ ما باسمائی ءِ گپا جناں گڑا مارا شمارا ہر نیمگا باسما بوگی، مارا شمارا وتی چم، مارا شمارا وتی گوش ہر نیمگا پچ کنگی آں۔ ریاست ءِ پندل ایوکا ایف سی و آرمی و وردی ءِ توکا نہ آں۔ ریاست ءِ پندل مرچی ریاست ءِ وتی تسلط ءَ مئی و تئی سرا قائم کنگ ءِ دارگ ءِ سک باز دروشم استاں۔ مرچی منا ترا ہر لحاظ ءَ جنگ و کشگ ءِ نیمگا برگا انت۔ مرچی مارا شمارا گوشگا کہ اے ترقی مخالف آں۔ کجام ترقی؟ تو گوادر ءَ را سی پیک ءِ نام ءَ سودا کرتا۔ اے گوادر ءِ دروشما تو بچار، تو یکے ہمے میرین ڈرائیو ات، آئی ءَ را ادا ڈنا چہ آتکے، گوادر ءِ ڈنا چہ مخلوق ادا آتکے، ادا ہوار بوتی، مچ بو، آئی ءَ ترا پیش داشت کہ تئی ترقی ایش انت۔ آئی ءَ ترا تئی ترقی ایش انت۔ او بلوچ ءِ واسطہ تئی ترقی بوت نہ کنت۔ 70 سال تو بلوچ زمین ءِ سرا چہ ورگ ءَ ئے بلے تئی لاپ پر نہ بیت۔ تو ای انگا لاپ سیر نہ بیت۔ تو بلوچ زمین ءِ سرا ورے۔ تو گوادر ءَ بہا کنے، تو سیندک ءِ سرا سودا جنے، بلے تئی لاپ پر نہ بیت بلوچ زمین ءِ سرا۔ بلوچ مرچی چک پاد شپادے، بلوچ مرچی چک بے چادرے، بے گدے، آئی سرا گد نیستے۔ بلوچ چک مرچی دا مرگا بیتے، آئی کرا یک ایمبولینس تک نیستے کہ آ وتی چکا را ببارتے شہرے توکا علاج بکتے، بلے ہمے گوادر ءِ سرا تو ترقی، نام نہاد ترقی ءِ دعویٰ کنے۔ ما حیران ایں۔ اے مردمان لج نہ کن کہ بلوچ مرچی اے جاگہ آتا کہ آئی چک مات گوہار روڈانی سرا آتگا، اے بلوچ ءَ را تا دگہ چکر ریپینے۔ ہما بلوچ کہ وتی چم ءَ وت لاش گندگا، آ بلوچ ءَ را تا دگہ چکر ریپینے۔ آ بلوچ واسطہ دگہ ہچ پش نہ کپتا۔ ہما بلوچ کہ مرچی مرگ و زند نیاما پش اوشتاتا، ہما بلوچ کہ شپا وپتا نزا صحبا تک من زندگ بی یا نہ بیتے، آ بلوچ ءَ را تا دگہ کجام ترقی نام سرا ریپینے؟ تعمیر و ترقی ہما قومانا زیب دنتے کہ آزاد قوما۔ آئین و قانون ہما قومانی واسطہ ہے کہ آزاد قوما۔ اودا قانون استے، اودا احتساب استے، اودا برابری استے، بلے منی تئی زمین سرا صرف لاقانونیت آرگ بوتا، صرف ڈیتھ اسکواڈ آرگ بوتا، صرف بلوچ واسطہ کشندہ آرگ بوتگا، دگہ ہچ آرگ نہ بوتا۔ ہمے زمین سرا ما چارے کہ وقت بلوچستان سودا یہ گپ بیتی گڑا ہمے بلوچ کہ مرچی اگہ باسمائیں بلوچ مرچی تئی ہمے ایجنڈا ءَ، ہمے تئی دروگ ءَ، ہمے تئی دراجیں دعوی ءَ غلط ثابت کنت، گڑا تو آ بلوچ ءَ را گوشے کہ اے ترقی مخالف قوت آں۔ ما تئی اے ترقی ءِ سرا لعنت کنیں کہ تو اے ترقی ءَ را بلوچ ءِ واسطہ آرگ لوٹے۔ اے تئی ترقی نہ آں، اے تئی ترقی نہ آں، اے تئی بلوچ کش پالیسی آں۔ اے تئی بلوچ ءَ را چہ زندہ زبر کنگ ءِ واسطہ نوک نوکیں پندلاں۔ ایشانا کہ مرچی مئی و تئی نیاما ترقی ءِ نام دئیگ بیتے، دیمروی ءِ نام دئیگ بیتے، اے پہ بلوچ ءَ ترقی نہ آں۔ پاکستان بلوچ ءَ چے ترقی دنت؟ ہما پاکستان کہ 70 سال بلوچ زمین ءِ سرا چہ وتی لاپ ءَ والینگا ءَ، ہما بلوچ پنجاب مرچی بلوچستان ءَ را چے ترقی دنت؟ بس آخر ءَ یک ہمے گپے، یک آخری گپے گوشی کہ مردم رونت، کرد پشت کپنت، کردانی توکا وترا زندگ بکنے۔ وتی مخلوق، مئے ہما کہ مخلوق کہ مرچی چہ وانگا زبہر کنگ بوگا ایں، مئے ہما مخلوق کہ آ مرچی ایں دور گوما کہ آرا روگ لوٹیت، ہما بلوچ مرچی صداں سالا پشت کنزینگ بوتا، ہما بلوچ گوما دزبندی ایں کہ بوانے، بزانے، سرپد ببے۔ ہمے بیانیہ کہ مئی و تئی توکا آرگ بوگایاں، ہمے قبائلیت، ہمے مذہب، مختلف طریقہ، زبان ءِ وڑے پندل ءِ سرا آرگ و منا ترا میڑینگ بوگائیں۔ ما شما اے پندلاں سرپد ببیں، ما شما بزانیں، ما شما بزانیں کہ بلوچ مرچی کئیں۔ ما شما اگہ وترا باسمائیں قومے گوشیں، یک برے پدا بلوچستان یک بلائیں جہدے ءَ پد، بلوچستان ءِ ورناہانی یک بلائیں جہدے ءَ پد، مرچی اگہ بلوچستان ہوار بوتا، مرچی اگہ بلوچستان یک جاگہ بوتا، گڑا مارا شمارا آؤکیں باندات ءِ واسطہ جیڑگی۔ اے تحریک مئے شمئے دستا ایں کہ ما شما اشرا کجا بریں و مارا شمارا یک شریں نیاجے ءَ برگی، مارا شمارا یک انچیں پوائنٹے ءَ سر کنگی کہ مارا شمارا پورے دنیا یات بکنتے، تاریخ مارا یات بکنتے، مارا مئے آؤکیں پدریچ یات بکنتے کہ مئے مخلوق ہما بلوچ کہ تاریخ توکا قربانی دئوکیں قومے، آ بلوچ کدی قربانی ءَ نہ کنزتا۔ مارا شمارا ریاست پندل سرپد بوگیا۔ مارا شمارا ریاست پندل سرپد بوگیا۔ ہرچ وڑا، ہرچ پیما، ہرچ ڈولا کہ ریاست منا ترا چہ زندگی ءَ زبہر کنگا ایں، چہ زند گوازینگ ءِ آسودگی و آسراتیاں زبہر کنگا ایں، چہ قانون و آئین و بنیادی حقا چہ زبہر کنگا ایں، مارا شمارا اے پندل سرپد بوگیا۔ منت واراں۔